پیغور مور کوئی چاہتا بگناہ بانے ولا تعیرهم پیغور مور کوئی ولا تتبع عوراتهم دا مومنان دا مسلمانانو عیبنا ملٹوئی فإنه من تتبع عورت اخی المسلم سوچی رخبل مسلمان رور دا غا پا عیب پسی اور پسی شاغی لٹاؤ تتبع اللہ عورته اللہ و دا غا پا عیب پسی اور پسی شی ومن تتبع اللہ عورته او آغا سوچی اللہ دا غا پا عیب پسی اور پسی شو یفزح ولو فی جوف بیته اللہ بے وہ شرمائے اگر کدو کور پدی منس کی وہی ام بے اللہ وہ شرمائے آلتا تب زان دیر بچ ساتے لیکن اللہ بردا سی وہ شرمائی چی بے بخل کو دستر کی غڑ والے نشی زمان خپل حیا غواړي خپل عزت غواړي خپل عیبونه پټول غواړي دبل مسلمان عیب ملټوا دبل مسلمان دغه عیب جوړ مکوا دغه عیب مخکار کو خلکو ته پرده پر راوړته والله پتا باندې پرده راوړته او دا حدیث شکل عبداللہ ابن عمر بیان کو امام ترمذی دا الفاظ دی ونظر ابن عمر الى الكعبة او الى بیت اللہ عبداللہ ابن عمر کعبے تو وقتل او یا روایت کسی بیت اللہ تے وقتل دا حدیث شکل آگا بیان آو چی اللہ رچا پا عیب پسی اور پسیش نبی شرمئی سوک چی دا مسلمان عیب لٹائی اللہ برد عیبو نراخ کارا کی اللہ بے وہ شرمئی عبداللہ ابن عمر کعبے تے اس سے وقتل او تویو فرمائل ما اعظمکی وما اعظم حرمتکی سڑیر عظیم گوری تو عظمت حرمت ستا سمر عظیم نے ستا بیزتی کول دا خلق کفر شماری خلق کفر شماری کا نشماری دا کعبی بیزتی دا غیر تصویر چی دا غیر سوک بیزتی کئی کنام خلق کوئی دا غیر بیدی نہ دے ہوئے دا کعبی تصویر بیزتی ہوگلا سمر غیر شان دے دا کعبی دا ہر مومن پسلکی عبداللہ ابن عمر وی ما اعظمکی و اعظم حرمتکی سا عجیب عظمت تستا سا عجیب حرمت تستا خو المؤمن اعظم حرمتا من حرمتکی خو گرے مومن دغا عظمت دغا حرمت ستانم دیر غٹ دے گرے لا حول ولا قوة الا باللہ زمان ریات لرئی ارکل چی دا کعبینا دا مومن عظمت دا مومن حرمت اغسی وادے دا کعبی بیزتی چی چوکی اللہ سلیل کئی ابرہ کراتا دا کعبی دورانور ارادے لرلا وادی محصر کی پاغی بانی مرغان اللہ را لیگی دا لخکر تباہ کئی دا غطول اتیان تباہ کئی دا کعبی عظمت خو دا مومن دا عظمت دا سیوان دے سوک چی دا مومن بیزتی کئی ولی اللہ باغا نظری لکئی خام خواب آغا سری لکئی اللہ دا مارنو پر حدیث پانی لک زورو کے لک سوچ پہ ہو کئی عبداللہ ابن عمر وی کعبے تک سمرہ عظیم موضع و عظیم سے حرمتم ستا سیوا دے خگرے مومن ستان دیر عظیم دید اللہ پا نزبالے نکعبہ چی ابراہو رانوالا نو آغای زلیل کڑے و کنو زلیل کڑے سوک چی مومن بیزتا کہ اللہ بے نزلیل کئی خام خواب زلیل کئی امام ترمذی حدیث تقل کڑے دے زمانو عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ ہوتے سڑے راگے ورطیل ولید چکم نے ولید اگر شراب سکلی دیا ہو دا گرے لے دا شراب و چاچ کی گی ترا شالتا معلومات وکا عبداللہ ابن مسعود سوئی دے اعلان کی والد علتا عبداللہ ابن مسعود تو فرمائی انا قد تہین عن التجسس منگا اللہ جاسوسین من کڑی چیز وزم عیبون بدٹوم دخل کو ولیکن یظہر لنا شیئن ناخذ به چا من تخکارا یو جرم کو خکارا جرم شرابی اس کر اخکارا سینائی کردہ قتل او کپاغے بیان بیرانی سو لیکن دا پٹو خبرو عیبونا دا پٹو خبرو معلومات کول دین اللہ مومن کری منگ بدان